اے جناب، ایک شعر فرمائش مطابق چوہدری شہریار صادق، چوہدری دانیال ظفر، چوہدری عثمان روکی، چوہدری دانیال، چوہدری توقیر اور میرے بھائی چوہدری جاوید اقبال جاوید صاحب، چوہدری غالب صاحب، چوہدری امتیاز صاحب، چوہدری راشد، چوہدری وقاص گجر، چوہدری مطلوب گجر، چوہدری مہربان گجر، چوہدری مرتضیٰ گجر اور چوہدری آصف گجر، چوہدری احمد گجر، چوہدری بابر گجر۔ انہاں بزرگاں بھراواں حسن شاہ دے مطابق شعر۔ قریشی انور سرکار نا، سرکار آکھیا اور چوہدری شبیر صاحب نی بالخصوص نذر۔ اے کئی رٹھے وی بڑے چنگے لگدے، کئی رٹھے وی بڑے چنگے لگدے، او نہیں بھلانے بھلا دل کردا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ دوستو، ایک شعر ساڑے بھائی چوہدری بلال جٹ صاحب، راجہ زبیر کیانی صاحب، چوہدری غضنفر صاحب اور سبحان زبیر کیانی اور بالخصوص ساڑے بھائی راجہ توقیر کیانی، حال مقیم بوٹے، یاراں نال بہاراں، فخرے خان پور گروپ۔ انہاں دوستاں نے ہتھاں نال لکھیا ہویا شعر راجے زمرک سرکار نا۔ راجہ زمرک صاحب نے لکھیا ہویا شعر ہے۔ سرکار فرمانے آنے، لکھنا ای تیرے ہجر نے یار مجبور کیتا، ہائے کھائے او ڈاڈا دل فراق وچ چور کیتا۔ او تاں میں پیش زوال حضور کیتا، او نام رب دے تیرے جانا جا۔ سجنا اک پل نہیں او آندا یارا مینوں، ہائے ہائے او تیری تانگھ رہندی صبح شام مینوں۔ ہائے پاگل کہندے نی او لوک تمام مینوں، لگے مدتاں دے روگ آ جا۔ میرے من وچ وسدا پیار تیرا، ہائے ہائے کدی بھلساں نہ اوئے شوکت احسان تیرا۔ لکھڑے میرے من وچ وسدا پیار تیرا، او کدی بھلساں نہ اوئے یارا احسان تیرا۔ او سدا رہسی زمرد اوئے تابعدار تیرا، او میں قربان جاواں میرے یار آ جا۔ میرے جناب، شعر غریب جان صاحب نا، بالخصوص میرے بھائی ہے، میں انہاں نی بوٹ نہیں ہونی۔ خضر گیانی صاحب، سکھرا، عزیر سعید صاحب بھاٹا، طلعت گیانی صاحب، شعلہ گیانی صاحب، سکھرانا، راجہ دانش صاحب بھاٹا۔ انہاں نی خصوصی چاہت ہے، میں کوشش کرتا ہاں کہ جس طرح انہاں نی چاہت ہے، اگر آواز دے ساتھ تک پوری کری سکاں نہیں۔ تے اس تو بعد واقعہ بات ایک شعر دوستاں کولوں اجازت چاہساں کہ بیت سنائی جائے۔ میرے بھائی بالخصوص راجہ یاسر واسی آپ نام، انہاں نی چاہت اور وقاص بھٹی صاحب پنڈوڑا۔ غریب جان صاحب نا شعر آ، سرکار نے۔ او وقت پیا تے کڈ لیساں۔ راجہ ندیم آف کوریا۔ وقت پیا تے کڈ لیساں، او بادشاہ نوں پے وقت آئے۔ کہ ساڑے بھائی ہے تے تقریباً پروگرام نے انچارج بھی ہے نا چوہدری قمر صاحب، انہاں نے چاہتا ہے بھائی کوئی گیت سناؤ۔ میں کوشش کرنا ہے، اگر آواز ساتھ دیتا ہے۔ ایک گیت دوستاں ہوراں اجازت ہے۔ چوہدری زین نوشاہی صاحب، اج نے جی قصدولہ ہے، انہاں نے اجازت ہے۔ اور چوہدری قمر گجر صاحب، انہاں نے چھوٹے بھائی ہے۔ چوہدری آصف گجر صاحب، چوہدری زاہد صاحب سیری، چوہدری طیب گجر اور چوہدری طاہر تبسم بجار نال تعلق ہے۔ انہاں بھراواں نی اجازت۔ دیگر جتنے بھی انہاں بھائیوں نے چاہنا، میں پہلی دفعہ ایک گیت جڑا پیش کرنے لگا، خصوصاً بالخصوص ساڑے بھائی اج نے چیف قصدولہ چوہدری زین نوشاہی صاحب۔ انہاں نے اجازت دے مطابق چند بول۔ سوہنے دنیا تے قسم ہزاراں، او سانوں چنگا توں لگدا اے، او ہک توں چنگا توں لگدا اے، او ہک توں لگدا اے۔ تیرے غماں نال ساڈیاں بہاراں، او سانوں چنگا توں لگدا اے، او ہک توں لگدا اے، او توں لگدا اے۔ واقعی اموات دے۔ ساڑے دولہا بھائی چوہدری زین العابدین نشائی، والد محترم حاجی نظام الدین مرحوم کی یاد، اور انہاں نے نانا چوہدری محمد نیاز مرحوم خان پوری جمیری، جڑے کہ بہت اچھے شاعر بھی سن۔ اللہ پاک جنت وچ اعلیٰ مقام عطا فرمان۔ بالخصوص چوہدری جاوید صاحب کولوں عموماً انہاں نا ذکر سنی نہ تھا۔ تے اے میری پتہ لا کہ دولہے بھائی نے نانا بھی۔ اور فرمائش دولہے بھائی اور انہاں نے مسیراں نی، چوہدری زین نشائی، چوہدری قمر گجر، چوہدری تبسم، چوہدری طاہر تبسم بجار، چوہدری طیب گجر، چوہدری زاہد گجر، چوہدری عرفان گجر، چوہدری احسان گجر، چوہدری زاہد جمیری، چوہدری مہربان گجر، چوہدری عثمان گجر، چوہدری آفتاب گجر، چوہدری شباب گجر، پہلوان مہتاب گجر، چوہدری قادر گجر، مسیر سیری خانپور، چوہدری بابر گجر، چوہدری عابد گجر، چوہدری آصف گجر، اے انہاں نے سارے مسیر ہیں۔ اللہ اتنے مسیر سارے بندیاں کی دیا۔ تو ملک عدم ولجان والا تے چلا جانا، لیکن اس نیاں یاداں جڑیاں او پچھے رہ جانیاں۔ عموماً جس وقت کوئی خوشیاں نا میلہ ہوئے تے دنیا تو گیا نیاں یا پردیس گیا نیاں یاداں۔ واہ گلچین ازل، کیا خوب تھی تیری پسند، پھول وہ توڑا کہ ویراں کر گیا سارا چمن۔ واقعی موت دے ایک ایک شعر، اس تو بعد ایک ایک بیت پیش کرتا، بھرا کول اجازت چاہتا۔ سرکار آخیا، او جاون والیا، عدم دے دیس وچ، جاون والیا، عدم دے دیس وچ، او تیری یاد مینوں۔ اگر کسے نا کوئی دوست بزرگ بھرا پردیس وچ گیا ہوئے، تو اس نی کوئی آس ہونی، امید ہونی، سال 2، 4، 10، 15، 20 سال بعد بھی ملسی، یا کوئی اس نا خط پتر آ جاسی، کوئی ٹیلیفون آ جاسی۔ لیکن ملک عدم او ملک ہے، جتھا گیا ہویا، جتھا تک کوئی واپس نہیں مڑیا، تے نہ ہی کسے نا خط پتر آیا، تے نہ کوئی ٹیلیفون آیا۔ سرکار آخیا، مشکل ہے عدم آباد وچوں، مشکل ہے عدم آباد وچوں، او نہ کوئی خط آوے، نہ کوئی تار آوے۔ دوستو، کیونکہ بارش جیڑی ہے، وہ کافی دیر لگی ہے، کنوپی بھی جوڑنا شروع ہوئی گئی۔ آخری جواب لکھا ساڑے بھائی ہے، جو جی بہن صاحب صاحب نے جاتا ہے، ایک ایک بہن، تو پھر تو دوستاں بھرا کولوں اجازت، دوران محفل اگر اساں کول کوئی غلطی گستاخی ہوئی تو معاف۔ چوہدری بہن صاحب فرمائش کرنے، چوہدری قمر گجر صاحب، چوہدری آصف گجر، چوہدری جان شیری، چوہدری طیب گجر، چوہدری جان تو بس سمجھا۔ میرا بھرا اجازت ہے اور ماجد صاحب صاحب، کلر سیدہ راجہ صفدر صاحب نارا اور چوہدری جاوید اقبال جاوید صاحب، انہاں سارا بھرا نے نظر کرنا ہے۔ میں بسم اللہ چھڑ گیا۔ چوہدری آصف صاحب، چوہدری یاور گجر، ذیشان گجر، رمضان صاحب، فاروق صاحب، ستار صاحب، قدیر صاحب، حمید گجر اور فیاض اور محبوب، انہاں دوستاں نال وی سنا۔ ایک شعر کافی دیر تو فرمائش سی، بالخصوص میں ضروری سمجھا۔ اس گرائیں نیاں دو معزز ہستیاں، اللہ پاک جنت وچ اعلیٰ مقام عطا فرمان، ٹھیکیدار صادق شاد صاحب کی، انہاں وی اس فن نی بڑی خدمت کیتی، اور میرے محترم نام چوہدری سرور صاحب، انہاں دوواں ہستیاں نی یاد وچ ایک شعر بھائی جاوید صاحب اور تمام اہلیان ڈیرہ خالصہ نی طرفوں، عاصم گورشی صاحب نی طرفوں، کہ انہاں نی یاد وچ ایک شعر پیش کرساں، اس تو بعد ایک بیت پیش کری تے اجازت۔ انور صاحب کا شعر آ، انہاں نی یاد وچ اس محلے والے نال، کیونکہ جس وقت یہ محفلاں لگنیاں، ایسے بزرگاں دوستاں پرانیاں یاداں وی آ جانیاں، کیونکہ پورا او وی انہاں محفلاں دی رونق ہونے سے۔ رہنا تو کسے نہیں، ہر بندے نے جانا، لیکن اپنی شکاری نال۔ جیڑا جمیا اس ضرور مرنا، جیڑا بنیا اس ضرور گرنا۔ سرکار آکھیا، او سوہنے سمے برسات دے آ گئے نی۔ اج سببی چلو نالے اے وی شروع ہے۔ سوہنے سمے برسات دے آ گئے نی، او ادھر کوئی نہیں تو سنا لے۔ پڑھی چھوڑیا۔ ایک شعر آخری میں کربلا نا پڑھساں، فی امان اللہ۔ سرکار نے، او اندر کربلا سخی حسین دسیا، کیڑی گل دسی گئے؟ اندر کربلا سخی حسین دسیا، او باہر کی تلواراں دا سیدا۔ ڈھا دے مسجد، ڈھا دے مندر تے تاج دے جوگ ٹہنے۔ ہک بندے نا دل نہ ڈھایا تے رب دے ناں وچ رہنے۔ ساڑے بھائی ہے چوہدری قمر صاحب اور بھائی زین صاحب، انہاں نے چاہیا کہ دوئے بندے ہک ہک بیت سناؤ، تو پھر اس کے بعد تساں کی محفل کو اجازت دیساں۔ تے آخری نمبر تے ہک بیت میں پڑھساں، ہک چوہدری پڑھساں، تو اس کے بعد پھر کوئی ہمارا بسم اللہ جی۔ واہ جمالا واہ۔ امان اللہ دوستو، دوران محفل اگر کوئی غلطی گستاخی ہوئی تو معاف کریں۔ فی امان اللہ۔ کھانا جتیاں بھلا۔ سارے لائیاں۔ آنو، بھلا۔